هن زندگيء کان پوء ته موت بهتر آ. ڏيان ٿو هن واهه ۾ ٽپو، ڪيان ٿو خودڪشي. منهنجي مرڻ کان پوء منهنجي پٽن کي قدر پوندو. او مولا! منهنجا گناهه معاف ڪجان. هن ۾ وري ڪيئن ٽپو ڏيان؟ هن ۾ ته ننڍڙو پاڻي آ. انهي ڏينهن به ٽپو ڏنو هوم، پر ٻڏي ڪونه سگهيس. اها ته هاڻي خودڪشيء جي بيعزتي آ ڀاء. هاڻي هيئن ٿو ڪيان، ٻيو ڪو طريقو ٿو ڏسان، اتي ٿو وڃي خودڪشي ڪيان. هاڻي اهو مان سوچان. مون کي توهان اهو ٻڌايو ته توهان مون بابي کي گهر مون ڪنهن ڪڍيو آ؟ بابو گهر ڇڏيون هليو ويو آ، ڪلاڪون گهر نه آيو آ، ڇو؟ اهي سڀ ڪم ميريء جا اٿئي. مان ڀلا چاچا کي ڏنڀ ڇو ڏيندس؟ جڏهن توهان هت نه هيو، تڏهن به ته چاچي جو بڀ ڀريون پئي اچان نه. هينئر به چاچي جو پيٽ ڀري سگهون ٿا، پر هيء جيڪا ميري آ نه، ان چاچي جي زمين پيرن هيٺان گرم ڪري ڇڏي آ. الائي ڪاڏي ويچارو گهر ڇڏي هلي ويو. ويچارو، ويچارو، هاڻي وري ويچارو ٿي ويو. اڙي جڏهن تنهنجي گهر ۾ چاچا رهندو هو ته پاڻيء جو گلاس به ڀرڻ پنهنجي مٽ مان تون هن کي نه ڏيندي هئين. هاڻي وري وڏو رحم ٿو پوڙهي تي اچئي. ڏسو، خدا کي مڃو مان هتي اهو توهان جو ٻرڌڪ ٻڌڻ لاء نه بيٺو آهيان. اهو ٻڌايو ته بابا توهان مون ڪنهن سان ناراض ٿيو آ؟ ٻڌايو. چيم نه ته ميريء پوڙهي کي گهر مان ڪڍي ڇڏيو آ. مون نه، ان کي تو ڀڄايو آ. تو ڀڄايو آ، تو ڪوڙ نه هڻندي ڪر ڪوڙي. تو ڀڄايو آ. هل ڙي هل ڪوڙي، تو ڀڄايو آ، تو ڀڄايو آ. ڀڄائي پوڙهي کي پاڻ ڪڍيو اٿئي، الزام وري منهنجي مٿان، تو ڀڄايو اٿس. بس، بس هاڻي، بس، پنهنجي وات تي قابو رکو. مان امڙ شهزاديء کان ٿو پڇان پيو، اها مون کي سڄي حقيقت ٻڌائيندي. شهزادي! او امڙ شهزادي! اها ڇوري هاڻي گهر ڪٿي ٿي ڪري؟ شاديء کان پوء وتي ٿي عشق لڙائيندي ٻاهر. زبان کي سنڀالي ڳالهاء. مان چوانء ٿي منهنجي نياڻيء جي مٿان اجايا الزام نه هڻ. اڙي اهو الزام نه پر حقيقت آهي. ڇڏيس ميرزادي ڇڏيس. اڙي تون ته پري ٿي. اڙي تون ڇا ڇا ٿي چوين؟ وڙهندينء؟ تون ڇا ٿي چئين؟ تون مون سان وڙهندينء؟ ڀاڄائي تون ئي مڙ کڻي. پري ٿي نڀاڳا، ڀاڄائي تون ئي مڙ کڻي. رن کي جهلي ڪونه ٿو. هي رن هوندينء تون پاڻ وات سنڀالي ڪري ڳالهاء. چپ ڪر اڄ ته مان تنهنجا پٺاڙا ڪٽيندس. پٺاڙا پاڻيء ۾ ٻڏي مرڻ جو پروگرام ختم. هاڻي وڃي ڪنهن رستي تي بيهان ٿو ۽ ڏيان ٿو ڪنهن گاڏيء جي هيٺائون پاڻ کي. گاڏي هڻي ٽڪر ڪندي پورو. باقي ملڪ ۾ ناتال لڳا پيا آهن. ايترو پاڻي ڪنهن به بئراج ۾ نه هوندو، جيڪو مون کي ٻوڙي ماري. ان ڪري اهو گاڏيء هيٺان پاڻ کي ڏئي مارڻ وارو طريقو سٺو آهي. ها ها. هو هتي رستي تي وڃي ٿو بيهان. ڪا نه ڪا گاڏي ضرور ايندي. بس صحيح آ، اهو ڪم صحيح آ. ڀلي ڇورن کي خبر به پئي نه. مکڻ ديرا مور جاني مل ته منهنجي دل ٺري، مل ته منهنجي دل ٺري، کل ته منهنجي دل ٺري. گلو، ڏي ته خبر گلو، تون اهي ڪلام مون کي ڏسي ڳائيندو آهين يا تنهنجي عادت آهي؟ اها منهنجي عادت آهي. معنيٰ ته تون مون کي ڏسي اهي ڪلام نه چوندو آهين، تنهنجي عادت آهي. نه نه اهڙي ڳالهه نه آهي، جڏهن به ڪو سٺو يا سهڻو ماڻهو ڏسندو آهيان نه، پوء منهنجي دل ۾ آنڌ مانڌ ٿيندي اٿئي، پوء از خود مان ڪلام چوڻ شروع ڪندو آهيان. سچيء ۾ گلو؟ مان ايڏي سهڻي آهيان ڇا؟ واقعي به تون ڏاڍي سهڻي. ڇو؟ تون ڀلا آئيني ۾ پاڻ کي ڪو نه ڏسندي هئين ڇا؟ نه. جيڪڏهن مان ايڏي سهڻي هجان ها نه ته پوء رحيم مون کي ڇڏي نه وڃي ها. رحيم بي قدرو اٿئي. هن کي حسن جي ڪهڙي خبر؟ حسن جو جيڪڏهن پڇڻو به اٿئي نه ته استاد جلال مرحوم کان پڇ. پر هاڻ تون پڇندينء ڪيئن، اهو ته مري ويو، جو ان جو شاگرد اٿئي، ان کان پڇي سگهين ٿي. اهو وري ڪير آ؟ مان. او سهڻا ڇڪ پي ستاوي، مزا نهين آوي. تيڏي بنا هاء تيڏي بنا. گلو هاڻي تون نه هل، اسان رستي تي بيٺا آهيون نه، هتي اسان کي ڪنهن به ڏسي ورتو ته بدنام ٿي وينداسين ٻئي. پاڻ نه شام باغ ۾ ملنداسين. ٺيڪ آ، پوء مان شام جو ايندس. ٺيڪ آ گلو. شام جو هي پهر نا اسان جي ڪيو، ڪجهه ته ايندا ڪيو، ڪي ته ڳالهيون ڪيو. هن بيوقوف کي استعمال ڪري مان رحيم جو پتو هن کان پڇي وٺندس. ڇا ڪيان الله سائين، مون وٽ هاڻي اهو ئي رستو آ. معاف ڪجانء. واهه واهه ڪار اچي ٿي، گاڏي اچي ٿي پئي. هاڻي مان سمهان ٿو، اها گاڏي منهنجي مٿان چڙهي ويندي، مان مزي سان آرام سان مري ويندس، خودڪشي ٿي ويندي. بابل، ڪاڏي نڪري پيو آهين؟ پٽ، هڪ ته گهر ۾ عزت ڪانهي، ٻيو ته مايون به ڏنڀ ٿيون ڏين پيون. هي اڙي ابا هي، تنهنجي عزت ناهي باقي اسان کي هندورن ۾ ٿيون لوڏين ويٺيون. جهڙو تون تهڙا اسان ابا. انهيء ڪري ته سوچيو آ ته وڃي خودڪشي ڪري جان ڇڏايان. تمام سٺو سوچيو ٿي بابا، هن عمر ۾ هاڻي تون جيء به ڇا ڪندين؟ ڇا؟ تون روڪڻ جي بجاء چوين ٿو ته مان خودڪشي ڪيان؟ او ابا، تو اهو سوچي سمجهي فيصلو ڪيو هوندو نه، هاڻي منهنجي روڪڻ سان ته تون ڪونه مڙندين. ها پٽ، سوچي سمجهي فيصلو ڪيو آهي. او ابا، مون مٿان هڪڙي ڀلائي ڪجانء. پٽ، جيڪڏهن تنهنجي دل نٿي چئي نه ته پوء ڀلا کڻي خودڪشي نه ٿو ڪيان. او ابا، منهنجي دل چئي ٿي ته تون پنهنجو فيصلو نه مٽاء، پر هڪڙي ڀلائي ڪجانء، خودڪشي اهڙي جاء تي ڪجانء، جتان لاش به هٿ نه اچي. ڇا؟ توهان منهنجو آخري ديدار ڪرڻ به پسند نه ڪندؤ؟ او ابا، تنهنجو مان ديدار ڪري ڇڏيو، هاڻي آخري ڀلائي ڪيون وڃجانء، جيئن تنهنجو اسان کي لاش ئي نه ملي. او ابا، اسان جي کيسي ۾ هڪڙو روپيو به ڪونهي، تنهنجي ڪفن دفن جو خرچ، ٽيجهن جو خرچ، ڪانڌين جو خرچ ۽ چاليهي جو خرچ ڪٿان ايندو؟ ان جي ڪري مون مٿان هڪڙي ڀلائي ڪيون وڃ بابا. تو موت جو سوچيو آهي نه، بس هاڻي هڪڙي ڀلائي ڪجانء، مرڻ کان پوء اسان کي خرچن کان بچائجانء. ڪنهن وٽ به قدر ڪونهي ڪو. هاڻي مون کي هر حال ۾ مرڻو ئي پوندو. اڙي هي نه ڇورا سڌريا نه انهن جون مايون سڌريون. باقي پوء جيئرو ڇا جي لاء هجان. مان خودڪشي ڪندس، ضرور ڪندس. هي اوطاق سڄي خالي آهي. هتي بجلي به آهي. آسانيء سان مري سگهان ٿو. پر پهريون ڏسان ته سهي، بجلي آهي سهي. هاڻي بس سچ ۾ هٿ ٿو وجهان. بٽڻ هيٺ ڪندس، بس جهٽڪو ئي هڪڙو، آرام سان مري سگهان ٿو. خودڪشي ڪرڻ حرام آ. مالڪ تون بخش ٿي. اري هلي وئي. اري وري اچي. اري هلي وئي. ها وري اچي وئي. مان هت خودڪشي ڪرڻ آيو آهيان يا پنهنجي مٿان ٽارچر ڪرڻ آيو آهيان. نڀاڳا بجلي وارا ايتري بجلي به نٿا ڏين ته ڪو مان خودڪشي ڪري سگهان. هاڻي ڪنهن ٻئي طريقي سان خودڪشي ڪرڻي پوندي.